قرآن ٿو چئي، ڀلا قرآن جو منڪر آهين تون؟ قرآن ٿو چئي، حديث ٿي چئي، اڃا به تنهنجي ٺوڙهه ۾ ڳالهه ٺڙڪي نه ٿي ته توکي ڇا ڪجي؟ الله تعاليٰ توکي هدايت نصيب ڪري. درود شريف پڙهو ته مان اها روايت بيان ڪري چند مناقب ۽ فضائل ٻڌائي اجازت وٺان. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وسلم عليڪ يا حبيب الله. تصور سان پڙهه ڇو ته جو ان ڪي ذڪر ڪي محفل سجائي بيٺي هين وو اپني دلون ڪو مدينه بنائي بيٺي هين اري ڪسي ني آڪي جاڳ ڪسي ني آڪي ڪها هي يون ميري فقير کن نه ڪسي ني آڪي ڪها هي يون ميري ڪانون مين اري نظر سي ديک وو محفل مين آئي بيٺي هين. سائين مشوري شريف واري بادشاهي تقرير هئي. آيت پڙهي، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک. جن پنهنجي جانين تي ظلم ڪيو آهي، يا رسول الله تو وٽ اچن. پوء سائين چيو هاڻي ڪي ماڻهو اهڙا آهن جن کي ڪراچي جيترو به ڪرايو ڪونهي. سيوهڻ جيترو به ڪرايو ناهي، حيدرآباد جيترو گناهن جا انبار ڪيئن مديني وڃن؟ ته فرمايو ته سنا هي. رهتي هين آقا فقط مديني ۾. ماڻهو چون ٿا سائين صرف مديني ۾ آ، چئي ٿو نه صرف مديني ۾ نه. سنا هي رهتي هين آقا فقط مديني ۾. غلط هي رهتي هين وو عاشقون ڪي سيني ۾. پوء هاڻي لڄ کي لاهي پڙهائج ته صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب. وسلم عليڪ يا حبيب الله. چاچي آئي حبيب رات خواب ڏٺو اٿم. سائين فرمائن ٿا ما هو بيان ڪر ڪهڙو خواب آ، انه شديد سخت خواب آ، برو خواب آ، سائين ٿا فرمائن چاچي ٻڌاء ته سهي ڪهڙو خواب آ، او منهنجا حبيب بيان نه ٿي ڪري سگهان ٻڌاء سهي ڪهڙو خواب آ، حبيب ڏسان پئي اوهان جي جسم جي ٽڪري کي ڪٽي ڪري منهنجي هنج ۾ رکيو ويو آ، سائين فرمائن ٿا چاچي خراب خواب ناهي. عنقريب منهنجي فاطمه شهزادي اها اها نبي ڪريم جي شهزادي آ جنهن جي باري ۾ سائين فرمائن ٿا منهنجي جسم جو ٽڪرو آ جنهن ان کي ايذايو تنهن مون کي ايذايو جنهن ان سان محبت رکي آ تنهن جي مون مديني جي مير سان محبت آهي حضرت اما عائشه صديقه پئي چوي آخري ٽيم تي سهڻا نبي بيماري جي حالت ۾ پنهنجي بستري مبارڪ تي ليٽيا پيا آهن. ليٽندي ليٽندي تنهنجي ۽ منهنجي نبي جي نظر حضرت خاتون جنت تي پئي آ. سائين ليٽيا پيا آهن پر منهنجي محبوب جي نظر پنهنجي شهزادي تي جو پئي آ. پاڻ اٿي ويهي رهيا پنهنجي شهزادي کي ڀاڪر ٿا هڻن ڪن ۾ ڪجهه چون پيا. اما خاتون جنت روئي پئي. مان پڇان پئي ته خاتون نبي ڪريم اها ڳالهه ڪئي بس ڪئي. حضرت بي بي خاتون. جنت روئي ڏنو، وري ٻي ڳالهه چيائون خاتون کلي ڏنو، مان پڇان ٿي او خاتون سهڻي نبي توکي ڇا چيو، جيڪي هينئر نه ٻڌائينديم، جڏهن آقا دنيا تان هليا ويا، فرمائي ٿي فاطمه هاڻي ته ٻڌاء نبي ڪريم توکي ڇا چيو، چئي ٿي يا رسول الله، رسول الله فرمايو خاتون جنت هاڻي مان دنيا تان وڃڻ وارو آهيان، جدائي ٿيڻ واري آ، محبوب جي فراق کي ڏسي ڪري اکين مان لڙڪ وهي آيا، روئي ڏنم، منهنجي روئڻ کي برداشت نه ڪندي فرمايو خاتون رو نه، گهٻراء نه، مان ته وڃڻ وارو آهيان، پر عنقريب منهنجي اهل بيتن مان پهريان پهريان تون مون سان اچي جنت ۾ مان بابي جا ديدار ڪرڻ واري آهين. سبحان الله. दिल खोले वेह दिलारा, खोले वेह दिलारा। फकीर खे हिकिड़ो लाउड ॾियो। सुभान। खतीब आहे जमायत ते, जमायत तयार आहे त खतीब खे तयार आहे, बाक़ी जे जमायत लंगर जे इंतज़ार में आहे त खतीब वञण जे इंतज़ार में आहे। दिल खोले वेह दिलारा, महफ़िल में ऐ मोचारा, खातून जन्नत साइण जो ॿुध शान प्यारा, ही बयान प्यारा। हे मुफ़स्सिर कुरान अल्लाह से के खिज़री हयाती साईं जो शेर साईं जो तो इदरीस संदुन तारीफ कबीर, जैसी तई ज़िंदगी आहे हिन साइण जी साराह करणो मुंहिंजे लाइ बंदगी आहे। हीअ केॾी सआदत आहे जंहिंजी बि इरादत आहे, उन्हीअ खे मिलंदो हिन दर तां फैज़ान प्यारा, ही बयान प्यारा। अहले सुन्नत अहले मोहब्बत। हे चवंदासीं मोहब्बत वारो। हाणे नौशहरे में छा कयूं जो हिकिड़ो नंढो बूथो ठाहे हुनखे तीर हयो, चयो इमाम अली असगर आहे। इमाम अली असगर आहे, हुनजा बूता ठाहे तीर पिया हणनि। तूं मोहब्बत वारो ई, शर्म नथो अचे। नबी करीम जे शहज़ादनि जे मथां ऐं उन्हनि जा बूता तयार करे मैदान ते ठाहिण वारा केरु? अॼु तूं अहले सुन्नत व जमात जे मथां कावड़ थो करीं त हिननि खे अहल बैत सां मोहब्बत कान्हे। तुंहिंजी कहिड़ी मोहब्बत आहे जो तूं चौकनि ते बीही करे मोहम्मद जे शहज़ादनि जा बूता ठाहे करे छा थो सबक़ ॾीं माण्हुनि खे त मां अहल बैत जो मुहबदार आहियां या दुश्मन आहियां? सबूत सां ॻाल्हि आहे। नबी करीम जे शहज़ादनि जा बूता ठाहे तूं तीर हणी, इहो तुंहिंजो इश्क नबी करीम जे बच्चनि सां। अड़े आशिक थई त ही दातू वारा थे। ए मौलाना दातर जे मस्जिद में अचण वारा रसूलुल्लाह जा ग़ुलाम, जिन जो हिकिड़ो हथ मोहम्मद जे साहबनि जे दामन में आहे त ॿियो हथ रसूलुल्लाह जे बच्चनि जे दामन में। तूं छा जो आशिक आहीं? तूं ठग। तोखे न क़ुरान पढ़णु अचे, न हदीस पढ़णु अचे, न इल्मनि खां वाक़िफ़ आहीं। अंधी चंड वारो कम तो लाए ॾिनो आहे। असीं चऊं था हुकूमत वक़्त खे त वोटनि जे लालच में अची करे तव्हां हिननि खे सज़ा नथा ॾियो, पर असांखे जेसीं ताईं जान में जान आहे, हिकिड़ो रत जो क़तरो बंदर में हूंदो, तेसीं ताईं मोहम्मद जे ग़ुलामनि जी नौकिरी ॾेई ॾेखारींदासीं। मुल्ला वेही कराची में ॿियनि शहरनि में बकवासूं कनि, उन्हनि खे इजाज़त आहे। असांखे अमुन जो दर्स ॾिनो थो वञे त अमुन सां पेश अचो। अमुन वारा आहियूं, फितने वारा न आहियूं, पर चऊं था असांखे छेड़ियो न, असीं छेड़ण वारा न आहियूं, पर जॾहिं छिड़ी मैदान ते ईंदासीं त बबर शेर वारियूं हकलूं करे मुनकिरनि जे मैदाननि जे अंदरि घिरी करे गिदड़नि खे ॿाहिरि कढी मैदान ते आणण वारा बि सुनी मौजूदु आहे। असीं नबी करीम जा नौकर हो, अहल बैत जूं गुस्ताखियूं कयो चुप, साहबनि जूं गुस्ताखियूं कयो चुप। असीं चवंदासीं न अहल बैत पाक से गुस्ताखियां बेबाकियां। हा हा, छा लाइ धरणियूं कयूं सॼी? मन नौकिरी क़बूल पइजी वञे, मन साईं रोज़े मां राज़ी थी चवनि यार दुआ जी ग़ुलामी ॾी। अहल बैते पाक से गुस्ताखियां बेबाकियां, अहल बैते पाक से गुस्ताखियां बेबाकियां। अरे जाग जा सुनी, जाग जा, निंड जो टाइम हाणे कोन थई, क़यामत बि क़रीब थई, पोइ पाण सुधो थींदो ते लानतुल्लाह हे अलैकुम दुश्मनाने अहल बैत। سبحان الله. اسين نبي ڪريم جي ٻچن جا غلام آهيون. اسين چئون ٿا ته سهڻا علي اصغر سائين اسين انهن مان ڪونه آهيون جيڪي تنهنجا بوتا ٺاهي توکي تير هڻن. اسين انهن مان آهيون جيڪو تنهنجو ذڪر ڪري قرآن پڙهون. پڙهون ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين اسين پڙهندا آهيون تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير اسين پڙهندا آهيون يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين اسين پڙهندا آهيون ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون اسين پڙهندا آهيون الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان اسان جا هٿ هڪ مديني جي مير جي دامن ۾ آهن، الله جي قرآن ۾ اهل بيت جي دامن ۾ آهن، هن جهان ۾ به ٻيڙا پار، اڳئين جهان ۾ به رب مٺي محمد جي ٻچن جي صدقي ٻيڙا پار فرمائيندو. سائين فرمائن ٿا، فاطمه شهزادو ڄڻيندي. تنهنجي جهوليء ۾ ايندو. امام حسين ڄائو مديني شريف جي شهر ۾ پنهنجي ناني جي نازن تي پيو پلجي. حديثن جا لفظ ٻڌجو. هڪڙي دفعي سهڻا نبي نماز پيا پڙهن. نماز پڙهندي پڙهندي حضرت امام حسن نبي ڪريم جي ڪلهن تي چڙهي ويا. حسين ڪلهن تي چڙهي ويا. لهي لهي ٿا وڃن. منهنجا سائين نماز پڙهي بس ڪري فرمائن ٿا من احبني فليحب. هذين جيڪو مون مديني جي مير سان محبت ٿو ڪري اهو منهنجي ٻنهي شهزادن سان به محبت ڪري. امام حسن حسين سائين جي هڪڙي روايت آ جيڪي ٿڪجي پيا هٿ ته کڻو پويان ٻه ٽي ٿڪا آهن الله حياتي ڏيو. ها. سائين فرمايو ته اسان سان ماڻهو جيڪي هڪڙا اهڙا آهن جيڪي دنيا جي ڪري محبت ٿا ڪن. هڪڙا اهڙا آهن جيڪي وري دين جي ڪري. فرمايو فان صاحب الدنيا يحبه البر والفاجر. دنيا واري سان ته نيڪوڪار به محبت ڪري ٿو فاجر به. پر جيڪو اسان سان دين جي ڪري محبت ڪندو، قيامت جي ڏهاڙي مون حسين سان ائين گڏ هوندو جيئن اشهد آڱرين وچيء ۾ ملي پوي. هيئن مون سان گڏ هوندو. توهان اسان جي محبت آ نه سهڻي حسين سان. هي مان شعر سڀ تقريرن ۾ پڙهيو آ. دل ٿي چئي توهان کي ٻڌايان ته يه تيري دل ۾ ڪيسي. گره پڙي تجهي اس سي اتنا حسد هي ڪيون ڪنهن سان جو نبي ڪي آنک ڪا نور هي جو علي ڪي دل ڪا قرار هي. سبحان الله چئي نه اڃا مونکي ٻڌايو. چئي ٿو ڪڀي پوڇ اپني ضمير سي ڪڀي ديک اپني خمير ۾ دادو وارا او دادو وارا ٿا اري جو نه مٽ سڪا وو حسين هي. امام حسين نبي جي دل جو چين، يزيد پيو چوي منهنجي بيعت ڪر، پاڻ مديني کي ڇڏين پيا، رستي ۾ ايندي ايندي هڪڙو همراهه مليا، ڪئين همراهه مليا، چوندا ڪاڏي تياري آ؟ سائين فرمائن ٿا مديني کي ڇڏي مڪي ڏي ٿو وڃان، ها سائين ڇا جي لا؟ ڪوفي وڃجو نه، ڪوفي وارا بي وفا آهن، اوهان جي والد ڪريم سان به وفا ڪانه ڪيائون، اوهان جي ڀاء سان به وفا ڪانه ڪيائون. سائين فرمائن ٿا، ٺيڪ آ ڪوفي ڪونه ٿو وڃان. پاڻ ڪوفي ڪونه آيا، مڪي ۾ آيا. مڪي ۾ ڪنهن وقت رهڻ جي دوران. ڪوفي وارن خط لکيا، حسين اسين تنهنجي نبي ڪريم جا عاشق آهيون، علي جا ديوانا آهيون، علي جا حبدار آهيون، اچ اسان تي مهرباني ڪر. ڪن وري لکيو، حسين جي تون نه ايندين قيامت ۾ رب کي چونداسين يا الله اسان جي مٿان يزيد جهڙو ظالم حاڪم هيو، شرابي هيو، بي نمازي هيو، سهڻي حسين کي چيوسين ميدان تي ڪونه آيو، اسان رب کي به دانهن ڏينداسين، مٺي محمد کي به ڏينداسين. پاڻ مڪي شريف مان ڪوفي جي طرف روانا ٿيا. عبدالله بن زبير، عبدالله بن عباس پيا چون سهڻا ڪوفي نه وڃجو، ڪوفي وارا بي وفا آهن. قبلا خط لکيا اٿن، مان ڇا ڪيان؟ حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه ترجماني ڪندي فرمائي ٿو، ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله، اسين تابع تنهنجا تون اسان جو شاهه، هي ڪر هيڏي آء تخت تابع تنهنجي. جا حضرت امام حسين پاڻ ڪوفي ڏي نٿا اچن، امام مسلم کي سندن ٻنهي ٻچن کي ڪوفي ڏي موڪلين پيا. امام مسلم ڪوفي ۾ آيو، 12,000 ماڻهن بيعت ڪئي آ، هٿ تي هٿ رکي حضرت حسين کي پنهنجو امام مڃيو آهي. امام حسين کي واقعي تنهنجا پروانا آهن، واقعي تنهنجا مستانا آهن، اوهان مهرباني ڪري هتي اچو. حضرت امام حسين مڪي شريف کان ڪوفي ڏي روانا ٿيا آهن. يزيد کي خبر پئي آ، آڏ ڪڍي امام مسلم ۽ سندن ٻنهي ٻچن کي شهيد ڪرائي. سڻو حسين ڪوفي جي طرف روانو ٿيو آ، چند ساٿي گڏ آهن، نياڻيون گڏ آهن، پرديدار خاتون جنت جون شهزاديون گڏ آهن. اچ وٺي ميدان تي اچن پيا. ڪربلا جي ميدان ۾ جڏهن حضرت حسين آيو آ، حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه ترجماني ڪري ٿو، فرمائي ٿو، ڪربلا جي پڙ ۾ مان منهن جنبي جوڙيائون، منهن نه موڙيائون. ٻار ميدان تي آيا، حر پيو چئي، قبلا اڳتي به وڃڻ جي اجازت ناهي، پوئتي به وڃڻ جي اجازت ناهي. سائين فرمائن ٿا، ٺيڪ آ، مان اڳتي به ڪونه ٿو وڃان، ڀلا پوئتي ته مون کي وڃڻ ڏي. چئي ٿو، سائين موڪل ڪانهي ڪا، جيسين تائين يزيد جي بيعت نه ڪندي تيسين تائين توکي اجازت ناهي. محرم شريف جو مهينو آيو آ، ڇهين ستين تاريخ کان ستين پاڻي بند آ، اٺين پاڻي بند آ، نائين پاڻي بند آ، ٽن ڏينهن کان وٺي منهنجي محبوب محمد جي شهزادن کي پاڻي نه پيا ڏين، جانور پاڻي پين پيا، ڪتا پاڻي پين پيا، رڇ پاڻي پين پيا، يزيدي پاڻي پين پيا، عورت بازي ڪرڻ وارا عورتون وٺي آيا، انهن کي پاڻي پيارين پيا، منهنجي مديني جي مير جي شهزادن کي پاڻي نه پيو ملي، پاڻ الله جي قرآن کي چنبڙيو ويٺا آهن، رڙ ناهي، هاء گهوڙا ناهي، مديني جي مير جي شهزادي ڏهين جي رات حضرت بي بي زينب مٿان اچي چوي ٿي، حسين پريشان آهين ڇا؟ ته فرمائن ٿا، پريشان ڪونه آهيان، غمگين ناهيان، ڪيئن پريشان ٿيان، نڌڻڪو ته ناهيان، منهنجي مٿان منهنجي ناني روزي واري جو هٿ مبارڪ آهي. حضرت حسين کي پئي چوي، بي بي صاحبه سائين روئي پريشان ته ڪونه آهين؟ فرمائي ٿو، پريشان ناهيان، هينئر منهنجي ناني مون کي زيارت ڪرائي چيو، حسين گهٻرائجان نه، توکي ڪنهن کي پيء جي دعا هوندي آ، ڪنهن کي ماء جي دعا هوندي آ، ڪنهن کي استاد جي دعا هوندي آ، ڪنهن کي مرشد جي دعا هوندي آ، ڪنهن کي ڪنهن جي دعا، ڪنهن کي ڪنهن جي دعا، او دادو جا غيرتمند سنيو، حسين کي دعا آهي ته شهنشاهه مدينه سهڻي نبي ڪريم جي دعا آهي. تنهن فرمايو پيا، حسين گهٻرائجان نه، ڏهين جو ڏينهن آ، امام عالي مقام رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات فجر جي نماز جماعت سان پڙهي آ ۽ اڄوڪا ڀنگوڙا، شرابي، نشائي انهن کي سبق ڏنو ته مان حسين نمازي آهيان، جي منهنجي جماعت ڏسڻي آ، منهنجي جماعت ٻي ڪانهي، منهنجي جماعت اهل سنت وارن جي آهي، جيڪي نمازي آهن، الله جي قرآن جا پڙهڻ وارا آهن. سبحان الله. فقير کي هڪڙي سائي ۾ اڃا ٻڌايان ها ڪربلا. ڪربلا سي ڪربلا آهي ۽ ڪربلا بيان ڪرڻ حرام ڪونهي. مولانا احمد رضا لکيو آهي فتاوي رضويه جلد نمبر 23 ۾. ۽ اسان جا ڪي ڪي مولوي ظلم ٿا ڪن، ڪربلا حرام آهي، مطلب ظلم ٿا ڪيو توهان، ڇو حرام آهي؟ اعليٰ حضرت پڙهو فتاوي رضويه کڻي اچو جلد 23 لکي ٿو. ها اگر خالص نيت ذڪر شريف بر وجه جميل روايات صحيحه ڪي ساٿ اگر بيان ڪيا جائي اور ماتم انگيزي سي اجتناب ڪرتي هوئي تو ڪوئي حرج نهين. امامون ڪا ذڪر خود حضور ني ڪيا هي. جڏهن حضور پاڪ امام پاڪ جو ذڪر ڪيو، اسين وري ذڪر ڪري نبي جي سنت ٿا ادا ڪيون، تون وري تڪڙو مڙس ڪٿان آيو جو فتويٰ ٿو هڻين؟ مولانا احمد رضا اسان جي عقائد جو امام هو، چئي ٿو ته بيان ڪرڻ جائز آ، ڪنداسين، ها پر بي ادبي ڪونه ڪنداسين، گستاخي نه، بيبين جون چادرون ڪونه لهرائينداسين. ۽ هي وري چون ٿي بيبين جون چادرون لهي ويون، منهنجو بيبيون نڌڻيون ٿيون. امام زهري پيو چوي حضرت زين العابدين کي زنجير لڳا پيا ها. مان مٿان اچي ٿو چوان سهڻا توکي نه هڻن ها مون کي هڻن. پاڻ هي جلال ۾ چيو هي اشارو جو ڪيو ته زنجير ٿڪي پيا. فرمايو تو مون کي ڇا سمجهو مان ڪمزور طاقتور آهيان پر مان رب جي رضا تي راضي آهيان. ڏهين جو ڏينهن آ. ڪرب و بلا هي نام اسي سرزمين ڪا بچي يهان پي پاني ڪا قطرا نه پائي گي آل نبي ڪا هوگا اسي جا پي امتحان سب تشنه لب يهان پي سر اپنا ڪٽائي گي. ميدان ڪربلا وا حضرت امام حسين وٽ حر آيو، شهيد ٿيو. عبدالله بن وهب ڪلبي 17 ڏينهن شاديء کي ٿيا آهن. چئي ٿي جيجل مان عبدالله جي منهنجي اما اڄ مديني جي مير جي شهزادي تي تڪليف آ. 17 ڏينهن شادي کي ٿيا آهن. چئي ٿو اما اجازت ڏي ته گهر واري کان مهر معاف ڪرائي اچان. گهر واري کان مهر معاف ڪرائي اچان، موڪل وٺي اچان. ها بابا گهر واري وٽ وڃ، گهر واري به گهر واري آهي. چئي ٿي او عبدالله گهٻراء نه، مان عورت ٿي پئي آهيان. جي جنگ جي ميدان ۾ عورت کي لهڻ جي اجازت هجي ها ته مان به ميدان ۾ لهي حضرت حسين جي نالي تان وڏي جان جو نذرانو پيش ڪيان ها، پر منهنجون ڪجهه ڳالهيون آهن مڃڻيون پوندي. ڪهڙيون ڳالهيون؟ شهيد جنتي آهن. ها جنتي آهن. تون جنت ۾ ويندين، ها مان جنت ۾ ويندم، جي شهيد ٿيندس ته جنت ۾ ويندس، ۽ جي شهيد ٿجان پر جنت ۾ تيسين تائين نه وڃجان جيسين تائين مون کي پاڻ سان گڏ جنت ۾ نه وٺي هلين. ها مان تيار آهيان. پوڙهي عورت آئي آ، عبدالله بن وهب ڪلبي آيو، اها نوجوان عورت هٿن کي ميندي لڳي پئي آ، او سهڻا حسين اجازت ڏي ته ميدان ڪربلا ۾ اچي، ميدان ڪربلا ۾ اچي ڪري شهادت ماڻي آ، جيجل مان روندي آئي آ، پنهنجي ٻچي جي مٺي کڻي ان عورت جي هنج ۾ ٿي اڇلائي، هي تنهنجو شهيد آ، اها عورت روندي روندي دنيا تان لاڏاڻو ڪري وئي. گويا اشارو شهيد ڏنو ته مان تيسين تائين جنت ۾ نه ويندم جيسين تائين پنهنجي گهر واري کي جنت. اها اهي به عورتون هن يا اهي عورتون جيڪي. اسين چڍي پايون اسان جي مرضي آ، اسين ڪپڙا نه پايون اسان جي مرضي آ. ۽ ڪي وري نبي ڪريم جون غلامين اهي ميدان تي آيون، انهن چيو نه جسم اسان جو آ پر مرضي الله جي آ، جسم اسان جو آ، اسين انگريزن جون ايجنٽياڻيون ناهيون، اسين آهيون خاتون جنت جون غلامياڻيون، اسين قيامت ۾ اما خاتون کي ڪهڙو منهن ڏيکارينديونسين، پردو ڪري الله به راضي ڪنديونسين، مديني جو سائين به راضي بنائينديونسين. ميدان ڪربلا امام علي اڪبر پيو چوي، بابا اجازت ڏي ته ميدان ڪربلا تي اچان. سائين فرمايو، امان کان موڪلايو اٿئي؟ ماء کان به موڪلايا. ليليٰ يي ڪهه رهي ٿي، پيارا پسر چلان، پوپي ڀي ڪهه رهي ٿي، لختي جگر چلان. ۽ ڇا پيا چون؟ ديتي ٿي اهل بيت. दुहाई इमाम की तस्वीर घर से जाती है खैरुल अनाम की। मैदान ते बाबा छॾियो मामलो, पाण मैदान ते आया शहादत माण्यो। हज़रत हुसैन इमाम अली मक़ाम पंहिंजे अहल बैतनि खे तकलीफ़ पिया फरमायूं। बीबी शहरबानो थी चवे, सुहिणा अर्ज़ आहे मुंहिंजो, राति करबला जे मैदान में हिकिड़ी परदेदार औरत अची त मूंखे बि चई त खातून फरियो किथे आहे अथई? शहरबानो फरियो ॾिजां। मां चयो, मां फरे खे छा कंदी? मूंखे कोथी सुञाणी न, पर मां खातून जन्नत आहियां। इन्हे मूंखे ॾिसी किथे लिखियलु आहे खातून जन्नत मेड़ण आई हुई, किथे लिखियलु आहे? मां चयो असांजी सिंध जी सूंहं भिटाई बयानु कयो आहे, उहो असांजे लाइ हुजत आहे, दलील आहे, तबरी वारो दलील आहे, वाक़िदी दलील आहे, इब्न असीर दलील आहे। त भिटाई ॾिठो छा? भिटाई चए पियो, ॾाढी रत रत्यास ॾंद त मोतीअ ॿुतिया, चोॾहिं माह चंड जे पिण में पेशान्यास, अल्लाह नूर समावात वल अर्द जलवो ज़मीन्यास, ककरा जाग जा ककरा ककरा करबला जा मादर ते मेड़ियास, फटन तार तखड़ा अली थे उगियास, उमिड़ई माफ़ कयास, मालिक बदले खून जे। मां खातून जन्नत आहियां। फरियो ॾे बेटी सुन में फातिमा हो बिल शाह मशरिक़ैन, सुबह इस मक़तल मिलेगा मेरा प्यारा हुसैन। अम्मा पोइ फरियो छो? इसलिए मैं झाड़ती हूँ करबला की ये ज़मीन, दादू वारा चुभल जाए उसके ज़ख्मों में कोई कल कर कहीं। मूंखे ॾाढो प्यारो आहे, मूंखे त प्यारो आहे, पर मदीने वारे साईं खे ॾाढो हुसैन सां प्यार आहे। मतां जिस्म में फटन में का पथरी कंडो लॻी वञे, मूंखां त बर्दाश्त न थींदो, पर मुंहिंजे नाने बाबे मोहम्मद करीम खां बर्दाश्त न थींदो। करबला जे मैदान में अल्लाह जे नबी जो शेर पियो अचे, सभी यज़ीद खे जहन्नम में मोकिले, पंहिंजे जिस्म ते कई हमला कया विया, ज़मीन ते तशरीफ़ वठी आया आहिनि। शिमर मथां चढ़ियो बीठो आहे, बेहया आहे। ऐं शिमर हज़रत अब्बास जो माइट आहे। हज़रत अब्बास अलमदार थी जो झंडो हणंदा न, इन जो शिमर माइट आहे। बाबा भई माइट निभाॻो थिए त पोइ ॿिए माइट जो ॾोह छा? ॻाल्हायो थोरो, बसि थोरो टाइम, हाणे घणी तकलीफ़ कोन था कयूं, ॿुधायो। चवंदा हिकिड़े रिश्ते जे करे ॿिए ते जीअं चवंदा यज़ीद बुरो, असीं चऊं था बुरो, पर यज़ीद जे करे तव्हां हज़रत अमीर मुआविया ते हमलो छो था कयो? यज़ीद पुट हुउसि न, पुट जे करे। पोइ मां चयो त पोइ हज़रत अब्बास जो बि शिमर माइट हो, पोइ शिमर माइट हज़रत अब्बास जो हेॾो ज़ुल्म कयईं, नबी करीम जी शहज़ादे खे तकलीफ़ ॾिनई, पोइ हज़रत अब्बास ते फतवा हिकिड़े रिश्तेदार जे करे ॿिए पीउ नथो सुधरे, पुट सुधरियल आहे त पुट वीचारे जो हिकिड़ो ॾोह, पीउ सुधरियल आहे पुट निभाॻो थी पियो त बाबा पीउ जो हिकिड़ो ॾोह। अल्लाह ताला सां तव्हांखे नबी करीम जे हर सहाबी सां मोहबत ॾिनी आहे। पर हाणे वरी असांजे सुननि में बि अहिड़ा पैदा थी विया आहिनि जेके हज़रत अमीर मुआविया साईं खे घटि वधि ॻाल्हाइनि, सॾाई सुनी हज़रत अमीर मुआविया ते हुनजी कावड़, हज़रत अमीर मुआविया ते चिड़िया वेठा आहिनि, जो कफ़े लिसान कयो, साईं जो शान छो था बयानु कयो, अलाए था कयो। मां चयो धीअ नबी करीम हुनजो शान बयानु कयो आहे, ख़ुदि हुज़ूर हुनजो शान बयानु कयो आहे ऐं हुनखे दुआ कई आहे, असीं छो न कयूं बयानु? कफ़े लिसान जो हुकुम आहे, पर जॾहिं नबी करीम जे साहब ते लनतूं कयूं वञनि त कफ़े लिसान जो हुकुम कोन्हे, शान खुली बयानु कजे, ॿुधाइजे त जीअं नबी करीम जे हर सहाबी जो शान आहे। जीअं मौलाना साहब तव्हां खां नारो पिया हर सहाबी नबी जन्नती जन्नती। ايئن حضرت امير معاويه به جنتي آهي، باقي جنهن بدبخت جي خدا ڦٽائي آ، اهو حضرت امير معاويه تي اعتراض ڪونه ٿو ڪري، اهو نبي ڪريم جي ذات تي اعتراض ٿو ڪري. امير معاويه کي حضور سان پيار آ، حضور کي امير معاويه سان پيار آ. باقي پٽ نٿو سڌري ته پيء جو ڪهڙو ڏوهه. ميدان ڪربلا تي شمر حضرت امام عالي مقام جي سيني تي چڙهيو ويٺو. شاعر ٿو چئي شمري پليد مست کان خنجر گوار ۾. بس هاڻي ڇڏيانو ٿو. عاشق حسين مست ٿا ديدار يار ۾. يا رب ڇا پيو چوي يا رب تو نانا جان ڪي امت ڪو اڙي تنهنجي لاء سائين منهنجي لاء دعا هئا يا رب تو نانا جان ڪي امت ڪو بخش the سلطان دو جهان ڪي امت ڪو بخش the هي سڀ مصيبتين هين امت ڪي واسطي اور مين ني گهر لٽايا امت ڪي واسطي. شهادت ماڻي ۽ سر نيزي تي آ اتي به سائين کي گهڻن ماڻهن ڪم ڏنو ته اتي به قرآن جي تلاوت چپ مبارڪ چرن پيا امام حسين زنده هئا. ڏاڍا ڇو امام حسين زنده هئا قرآن به چئي شهيد زنده هن. ۽ هي وري زندهن جي لاء ماتم ڪري، زندهن جي لاء پٽي ڪٽي. حالانڪ هنن جو هڪڙو پنهنجو مولوي هو، چئي پيو، ننگو ٿيڻ خود گناهه آ. هنن جو مولوي پيو چئي، ننگا ٿيو ٿا ڪٽيو هڪ ٻئي کي، ننگو ٿيڻ خود گناهه آ، توهان ڪو ثواب ڪونه ٿا ڪيو، گناهه ٿا ڪيو. باقي پنهنجن جي ڪونه ٿا مڃو ته اسان غريبن جي ڪٿان مڃيندو. الله تعاليٰ اسان توهان کي اهڙي مسلڪ ڏني آ. اهڙي دامن ۾ توهان جا هٿ آهن جيڪا عشق واري جماعت، ادب واري جماعت. ان شاء الله ان جماعت جي اقتدا ۾ رسول الله جي پويون سڀئي جنت ۾ پوء سائين ڪو سهڻي غوث اعظم جو مريد آ چئو سبحان الله ڪو سهڻي سڄڻ سائين جو غلام آ ڪو دلبر سائين جو آ ڪو سائين مشوري شريف واري جو آ ڪو حضرت مولانا الياس عطار جو آ ڪو ڪنهن جو آ. انهن سڀني جون واٽون وڃن ٿيون مديني، سڀئي پنهنجي پنهنجي مرشدن جي اقتدا ۾ هلي رسول الله جا ديدار ڪندا، هتي به ٻيڙا پار ٿي ويندا، اڳتي به ٻيڙا پار ٿي ويندا. الله تعاليٰ.